لطيف جو سر ڪارايل ۾ بيت آهي ته اريج يعني ته سڪل ٺوٺ ڌرتي، انهن ۾ جيڪي نانگ رهن ٿا، اهي هن عام نانگن کان الاهي مٿي آهن، انهن جي زهر جو رنگ الڳ آهي ۽ انهن جون جيڪا نسل بائي نسل آهي، انهن جي ذات پوري جيڪا آهي سا انهن کان اعليٰ آهي ۽ انهن کي سمي ٿيڻ لاء ۽ اڃا ڪو ٿيو ئي ڪونه، ڪو ڄائو ئي ڪونه. يعني ڀٽائيء جو هڪڙو تصور ٺاهيل آهي، پوء اهو ڪنهن تي به رکي. آسڻ جني جو اريج ۾، تن جي ويهه جو ورن ٻيو. تنهن جو ڪنڊو ئي ڪم ڪري، جي مٿس پير پيو. پريان آهي پڌرو، تن نانگن جو نيهو. هي قلعي وير ڪيو، جو سپن کي سامهون ٿئي. جيل ٿي.